السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم تلامذة السنة الثالثة إعدادي مسار دولي أو ما يعرف بيوف. اليوم إن شاء الله سنبدأ أول درس في جزء الكهرباء. يتعلق الأمر بالمقاومة الكهربائية أو ما يسمى كذلك بالموصل الأومي. La résistance électrique, ou bien, comme قلت, le conducteur ohmique. Et on va parler forcément de la loi d'Ohm. Ohm, c'est un physicien qui consacre sa vie pour expliquer et étudier quelques concepts physiques, à savoir par exemple la résistance électrique. الفيزيائي أوم من بين الفيزيائيين الذي خصص حياته لعلم الكهرباء وتحدث عن مجموعة من المفاهيم من بينها المقاومة الكهربائية. كما ترون هنا صورة تحدد أو تعكس أو تبين أن هناك صفيحة كهربائية تحتوي على مجموعة من المركبات الكهربائية من بينها المقاومات. Alors, une plaque d'un appareil électronique qui contient des résistances ou bien des conducteurs ohmiques. Donc, on va commencer notre leçon par un petit rappel concernant le conducteur ohmique ou bien la résistance. Le conducteur ohmique qu'on trouve dans les appareils électroniques, on le symbolise à l'intérieur d'un circuit électrique par le symbole rectangle. À l'intérieur de L, on trouve la lettre R. إذن في الدارة الكهربائية نرمز للمقاومة أو الموصل الأومي بواسطة مستطيل داخله حرف R. لأن هذا المقاومة بالفرنسية تسمى la résistance وبالتالي نختار الحرف الأول باللاتينية. Elle se caractérise par une grandeur électrique appelée la résistance électrique. Le symbole R et son unité internationale est ohm ou bien oméga, ohm. Donc هذا الرمز يقرأ ohm أو أوميغا ويكتب على شكل أوميغا. Sa valeur se calcule avec les anneaux colorés ou bien avec un ohmmètre. يعني كما رأينا في السنة الأولى إعدادي فإن قيمة المقاومة تقاس بطريقتين مختلفتين، سواء استعمال الأومتر الذي يعطينا مباشرة قيمة المقاومة أو باستعمال الحلقات الملونة. كما ترون مثلا في هذه الصورة فهذه المقاومة تحتوي على حلقات، وهذه الحلقات لم يتم وضعها بشكل اعتباطي بل إنها هي التي تمكننا من حساب القيمة العددية للمقاومة. ما هو دور الموصل الأومي أو المقاومة داخل دارة كهربائية؟ Elle diminue l'intensité du courant électrique et elle protège les composants électroniques. ماذا يعني هذا الكلام؟ أن المقاومة الكهربائية هي التي تعمل على تخفيض شدة التيار داخل الدارة الكهربائية وبالتالي تحمي الجهاز الكهربائي من الإتلاف، تحميه من الإتلاف لأنها تقوم بتخفيض شدة التيار. بالنسبة la question posée par l'homme avant de قبل أن يسن ويحدد القانون الذي اعتمده أوم في هذا الدرس حتى نتمكن من حساب قيمة المقاومة، فإن أوم طرح سؤالا. ما هو هذا السؤال؟ Pour un conducteur ohmique de résistance R,
quelle est la relation existe-t-il entre U, la tension électrique, et l'intensité électrique باللغة العربية ما هي العلاقة التي تربط بين المقاومة أو مقاومة موصل أومي R والتوتر بين مربطيه U وشدة التيار يعني للحديث عن قياس المقاومة بشكل عام أشار أوم إلى أنه لا بد من إدراج وإدخال مفاهيم أخرى لتمكننا من تحديد هذه القيمة وفي هذه الحالة يتعلق الأمر بالتوتر U وشدة التيار E إذن هنا سأقوم بتذكير فيما يخص التوتر الكهربائي U فرمزه هو U ووحدته العالمية هي الفولت ولقياس شدة التوتر في دارة كهربائية نستعمل un instrument appelé le voltmètre et son unité internationale comme j'avais dit il s'agit de volt ويقاس وهذا الفولتمتر فإنه يركب على التوازي داخل الدارة أي أننا في الدارة الكهربائية نجد حلقتين على الأقل donc on trouve au moins deux boucles فيما يخص شدة التيار le courant électrique on symbolise le courant électrique par la lettre E et son unité internationale est l'ampère. Elle se mesure avec l'ampéromètre quand le péromètre se branche en série يعني أنه يركب داخل الدارة الكهربائية لما نتحدث عن التركيب على التوالي فإنها تكون حلقة واحدة يعني il forme une seule boucle tandis que lorsqu'on parle de la dérivation ou bien de montage en parallèle dans ce cas-là on trouve au moins deux boucles نجد على الأقل حلقتين داخل الدارة. Alors la loi d'Ohm, l'expérience suivante va nous permettre et annoncer vers la fin l'énoncé de la loi d'Ohm. Alors, on réalise l'expérience suivante. L'expérience suivante comporte quoi? Comporte un générateur, comporte une puissance de valeur 100 ohms, comporte aussi un ampéromètre qui va nous permettre de calculer l'intensité I, tandis que le voltmètre va nous permettre de mesurer la valeur de la tension U entre les bornes de la résistance. Et comme vous voyez bien, le voltmètre se branche entre les bornes de la résistance en parallèle, tandis que l'ampéromètre se branche en série avec la résistance. Alors, comme j'avais dit, que le conducteur ohmique de résistance R, on trouve aussi dans notre expérience un voltmètre pour mesurer la tension entre les bornes de conducteur ohmique. On trouve un ampéromètre pour mesurer l'intensité du courant qui traverse le conducteur ohmique I, un générateur de tension variable de 3 volts à 12 volts de symbole suivant. إذن من خلال العناصر التي ستتكون منها التجربة لا بد أن أشير لماذا وضعنا هنا علامة استفهام لأن في كل حالة سنعمل على تغيير التوتر من خلال المولد لأن المولد الذي يعني سننجز به هذه التجربة هو مولد ذو توتر متغير tension variable يعني أن نغير قيمه ابتداء من القيمة 3 إلى القيمة 12. La même chose pour l'intensité. I égale point d'interrogation ampère. Lorsqu'on change la valeur de la tension à partir du générateur de tension variable, alors les deux valeurs U et I aussi changent. إذن على بركة الله بعد حصولنا على النتائج
التي حصلنا عليها من التجربة. On change, comme j'avais dit, on change la tension de générateur et on mesure l'intensité de courant I, puis on détermine le rapport U divisé par E. إذن يعني استغلال واستثمار وتوظيف للنتائج المحصل عليها، فإننا حصلنا على الجدول التالي الذي يتوفر على مقدارين مهمين. يتعلق الأمر بالتوتر U الذي حصلنا عليه من خلال الفولتمتر، والانتنسيتي I التي يعني قمنا بقياسها بواسطة جهاز الأمبيرومتر. إذا كما تلاحظون فهذه القيم التي حصلنا عليها on règle le générateur à variable tension dans la valeur 3, puis on change la valeur vers la valeur 4 et vers la fin on obtient la valeur 8. Alors, ce qui concerne la caractéristique de la résistance، يعني الآن سنتحدث عن ما يسمى بمميزة المقاومة. مميزة المقاومة ماذا نقصد بها؟ هو تمثيل شدة التيار، شدة التوتر U بدلالة شدة التيار E. إذن يعني هذا الكلام أننا في محور الأراتب سنضع قيم التوتر U، وفي محور الأفاصل سنضع قيم التوتر، قيم التيار E. Et on obtient la représentation graphique suivante. De quoi s'agit-il dans cette représentation graphique? Il s'agit d'une droite. Alors, quelles sont les caractéristiques de cette droite? Observation. La caractéristique est une droite qui passe par l'origine de repère. إذن كما رأيتم في الشكل فإن المستقيم في هذه الحالة يمر من أصل المعلم. إذن بحكم أنه يمر من أصل المعلم إذن حصلنا على دالة خطية. دالة خطية. Une fonction linéaire. La tension donc et l'intensité sont proportionnelles. بما أننا حصلنا على هذه المعادلة فإن أو هذه الدالة الخطية فإن التوتر U وشدة التيار E مقداران متناسبان. وبالتالي ماذا يجب علينا نحن الآن؟ يجب علينا أن نحدد معادلة المستقيم. L'équation de la droite qui passe par l'origine de repère est une équation linéaire qui va s'écrire sous forme de Y égale à A multiplié par X. يعني كما ترون دائما في الرياضيات فالدالة الخطية تكتب على الشكل التالي: Y يساوي AX، بحيث A يسمى المعامل الموجه كما نقول، يعني يجب تحديده. إذن A est un coefficient directeur. Pour calculer le coefficient A, المعامل الموجه كما قلنا، on prend 2 points sur la droite. يعني دائما في مثل هذه يعني المسائل أو الأمور للحصول على معامل موجه دالة خطية ما فإنه يستوجب علينا أن نأخذ على نقطتين تنتميان إلى المستقيم، ومن بين النقط المختارة هنا A ذات الإحداثيات XA YA والنقطة B ذات الإحداثيات XB YB. Par exemple, A égale à 0,04 ampères et 4 volts et B égale à 0,6 A ampères et 6 volts. Donc on remplace, qu'est-ce qu'on obtient? On obtient que A égale à 2 divisé par 0,02 A égale à 100 volts par ampère. On a donc vers la fin A égale à R égale à 100 ohms. كما رأينا يعني في التجربة كما قلنا فالتجربة السابقة التي أنجزناها تتكون من موصل أومي أو مقاومة، وقلنا في البداية أن قيمتها هي 100 أوم.
وفي الأخير يعني من التمثيل المبياني حصلنا كذلك على أن المعامل الموجه هو كذلك يساوي 100 وبالتالي نستنتج أن تساوي بكل بساطة R. On remplace dans l'équation. إذن يجب علينا أن نقوم الآن بعملية التعويض، وبعد التعويض فإننا سنحصل على ما يلي: نعوض y par u، ونعوض كذلك x par i، ونعوض a par r. Et qu'est-ce qu'on obtient? On obtient que u égale à r multiplié par e. نحصل على u تساوي r ضارب e، وهذا ما يسمى بقانون أوم. إذن ماذا يعني هذا القانون؟ يعني أننا لحساب قيمة مقاومة كيفما كانت، فيكفي فقط أن نعرف التوتر بين مربطيها وشدة التيار المار فيها، دون الحاجة إلى الأوم متر ودون الحاجة إلى الحلقات الملونة، حيث أن هناك مقاومات تفتقد إلى هذه الحلقات الملونة. وبالتالي بهذا القانون فإننا ننجز عملية حسابية بسيطة ونحصل على قانون أوم. Alors, quel est l'énoncé général de la loi d'Ohm؟ ما هو نص قانون أوم؟ يقول أوم في هذا القانون: La tension U entre les bornes d'un conducteur égale le produit de sa résistance R et l'intensité E du courant qui le traverse. Et on écrit: يساوي التوتر بين مربطي مقاومة R. ماذا يساوي؟ يساوي قيمتها أو جداء قيمتها R في شدة التيار المار فيها، ونكتب E تساوي R multiplié par E. وبالتالي avec بحيث بالنسبة للوحدات العالمية فإن U وحدتها العالمية هي الفولت، بينما R بأوم نسبة إلى الفيزيسيان أوم، E كما نعلم جيدا فإن وحدتها هي الأمبير. إذن من العلاقة الرئيسية à partir de la relation ou bien l'expression principale de la loi d'Ohm, on peut mesurer parfois la valeur ou bien déterminer parfois la valeur de R, et on peut aussi déterminer la valeur de I. Comment? Donc pour obtenir R, il suffit de diviser U par I, et pour obtenir la valeur de I, il suffit de diviser U par R. بالنسبة l'application تمرين تطبيقي. On réalise l'expérience suivante. La tension entre les bornes de conducteurs ohmiques est. ننجز التجربة التالية بحيث أن التوتر بين مربطي موصل أومي أو مقاومة R هو يساوي 60 فولت. 60 فولت كما تلاحظون هنا في التبيانة، فهذه التبيانة تحتوي على جينيراتور أمبيرومتر مركب على التوالي مع المقاومة، ثم نجد هنا أن هناك فولتمتر مركب على التوازي من أجل قياس قيمة التوتر. La question posée: calculer la résistance R pour que le courant électrique soit I égale à 3000 ملي-أمبير. يعني أحسب قيمة المقاومة R بحيث يكون التوتر أو شدة التيار المر في الذرة هي 3000 ملي-أمبير. لحساب قيمة هذه المقاومة يكفي فقط أن نطبق قانون أوم الذي تحدثنا عنه في الدرس. كما ترون فإن E تساوي 3000 ملي أمبير، وبما أن الوحدة العالمية
لشدة التيار هي الأمبير. إذن يجب أن نقسم أو أن نقسم هذه القيمة على ألف للحصول على 3 أمبير، ثم نعوض في العلاقة هنا يعني بأن U تساوي R في I، وبالتالي فإن R تساوي U divisé par I. L'application numérique 60 divisé par 3 égale à 20 ohms. هنا صور يعني مأخوذة للسيد أو الفيزيائي أوم. وشكرا على حسن الإصغاء والمتابعة. Merci pour votre attention. معكم الأستاذ صالح الشباني، أستاذ التعليم إعدادية الخوارزمي تنغير. وشكرا على حسن الإصغاء والمتابعة، وأتمنى أن يعجبكم هذا الشرح.